سب کن پہلے تو میں مہمان خصوصی برسٹر سردار امام بھائی خان دا شکریہ ادا کرے تھا ان دے بعد اپنے شورا کرام بیان دا ان دے بعد اپنے دور دراز کن آئے ہوئے مہمان جنیو شریف کن کوٹ ادو کن ساڑے منظور بھٹی صاحب سید نصرہ صاحب اور ان دے بعد والا ملک اسگار ساجد لنگرا صاحب ہونے دے جڑے غمخار صاحب ہونے کو ہوں گھن کے آئے ਉਹਦੇ ਬਾਅਦ ਇਹ ਲੋਕ ਕਹਤੇ ਕਿ ਸਨਮ ਵੀ ਕੱਛ ਵਿੱਚ ਲੁਕਾਈ ਖੜੇ ਹੈ ਸਨਮ ਵੀ ਕੱਛ ਵਿੱਚ ਲੁਕਾਈ ਖੜੇ ਹੈ ਤੇ ਅੱਲਾ ਅੱਲਾ ਵੀ ਲਈ ਖੜੇ ਸਨਮ ਵੀ ਕੱਛ ਵਿੱਚ ਲੁਕਾਈ ਖੜੇ ਹੈ ਤੇ ਅੱਲਾ ਅੱਲਾ ਵੀ ਲਈ ਖੜੇ ਹੈ شما بھی رستے تے بعد آئے ہیں ہوا دے نال کھڑے شما بھی رستے تے بعد آئے ہیں ہوا دے نال کھڑے کھڑے ہیں پوری ادو گئے ہیں کہ وہ نکھردا گئے میں نکھردا گیا وہ نکھردا گئے میں نکھردا گیا وہ سہندا گئے میں سمردا گیا وہ سہندا گئے میں سمردا گیا اوندے ہتھیں میری جو رہائی دوستو اڑیندا گئے میں اڑدا اوندے ہتھیں میری جو رہائی دوستو وہ اڑیندا گئے میں اڑدا گیا اور جدا سائیں دے قرب کو گوجا ہا اسا سارے تھل کو کھولیا ہا جدا سائیں دے قرب کو کھولیا ہا اسا سارے تھل کو کھولیا ہا پندھا پھر پیرے پائے سارے اسا کو اتلا رویا ہا اسا او مشہور کھڑار ہسے اسا کھیڈ دے وی دل جیتے ہا اسا او مشہور کھڑار ہسے اسا کھیت دے وی دل جیتے ہن توڑے پک کئی زہر دے مونگو رہن اسا زمزم جان کے پیتے ہن توڑے پک کئی زہر دے مونگو رہن اسا زمزم جان کے پیتے ہن اندی مونج دے ریشمی دھاگے نال اسا زخم وفا دے پیتے ہن گھر ساڑے ہن ناشاد اسا گھر ساڑ کے سوجھلے کیتے ہن اور دریا کو نہراں کھا گیا نہریں کو کھا لے دریا کو نہراں کھا گیا نہریں کو کھالے کھا گئے دالاں بھی کالیاں تھی گیاں دالیں کو کالے کھا گئے اور شیر خوبصورت جاں کے اکھیں تا اپنے جرم دی یارو سزا لہجاں وچن اکھیں تا اپنے جرم دی یارو سزا لہجاں وچن پیریں دا کیڑا جرم ہا پیریں کو چھالے کھا گئے اکھیں تا اپنے جرم دی یارو سزا لہجاں وچن پیریں دا کیڑا جرم ہا پیریں کو چھالے کھا گئے اجڑے جو ہے لو پیار دے پکڑو بھلا ونجے وی نہیں اجڑے جو ہے لو پیار دے پکڑو بھلا ونجے وی نہیں جالے وی تھی ویران گئے جالے کو بھالے کھا گئے اور گئے بال ہن کاچا ترنن پوہ دی تھڈی سیکر دے وچ پیو ماں کو چنتے کھا گئے بالے کو پالے کھا گئے بال ہیں کاچا چوان پوہری تھڑی سیکر دے وچ پیو ماں کو چنتے کھا گئے بالے کو پالے کھا گئے گھر دے حوالے دے کرائیں بر دے حوالے کر گئے گھر دے حوالے دے کرائیں بر دے حوالے کر گئے سسری دی بے گھر سوچ کو گھر دے حوالے کھا گئے اور این بے نوا ناشاد کو بھی دل لگی دا شوق ہا این دل لگی دے شوق بھی دل کو کشالے بس میرے مہمان شاید بھائی بیٹھے تالیاں بھائی تالیاں تالیاں وہ تو آج